ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. مەن بۈگۈن مۇھىم بىر نەرسىدە سىلەرگە ئىلتىماس قىلىمەن، تەۋسىيە قىلىمەن. ئۇ بولسىمۇ، ۋەتەندە، ئۈرۈمچىدە بىزنىڭكى تەڭرىتاغىمىزنى تيەنشان دەپ ئاتاپ، خىتاي ئۇيغۇرچە ئىسمىنى ئاتىغىلى قويمايتتى، تەڭرىتاغ دېگەننى. شۇ تەڭرىتاغ دېگەننى يول مېڭىپ يۈرۈپ، ئاشۇ تيەنشان دېگەننى تەڭرىتاغ دېگەن ئىسىمگە ئۆزگەرتىپ، شۇ ژۇرنالنىڭكى باش تەھرىرى بولغان ئابلىكىم باقىنىڭ ئائىلىسى توغرىلىق ئىككى ئېغىز گەپ قىلىمەن. ئابلىكىم باقى ۋەتەندىن ماڭىدىغاندا ناھايىتى ھۆرمەتكە سازاۋەر، ئۇ يەردە پۈتۈن دوستلىرى باشتا كۆتە-كۆتە ناھايىتى راھەت، گۈزەل بىر ھايات كەچۈرۈۋاتاتتى. رەھمەتلىك، ياتقان يېرى جەننەتتە بولسۇن. مۇشۇنداق بىر-بىرىمىزگە تويمىغان ھالدا دوست بولۇپ ئۆتىدىغان بىر ئائىلىلەرنىڭ بىرسى، بىزنىڭ ئۇكا دوستىمىزدى. ئەمدى شۇ كېتىمەن دېگەندە پۈتۈن زىيالىيلار ھەممىسى ناھايىتى كۆڭلى يېرىم بولدى. بولۇپمۇ بىز، كەتمىسەڭ بولمامدۇ؟ نېمىشقا كېتىسەن؟ مۇشۇ ۋەتەندە تۇرۇپ بىر تەرەپ قىلساق بولمامدۇ؟ دېگەن ۋاقتىمدا ئابلىكىم باقى مۇنداق بىر سۆز قىلدى. خانىم، سىدىق ھاجىكا، قانچىلىك دوستلىرىمىز سىزنىڭكى ئاچىققان نامايىشلىرىڭىزدا، سىز ئېلىپ ماڭغان ئىشلاردا، ئۇنىڭدىن بالدۇرقى ئىشلاردا، مەسىلەن، مۇشۇ بارىن ۋەقەلىرىدە، نۇرغۇن ئىشلاردا قانچىلىك سەپداشلىرىمىز، دوستلىرىمىز مۇشۇ ۋەتەننىڭ ئازادلىقى ئۈچۈن قۇربان بولدى. بىز بۇنىڭ ئىچىدە قىپ باقتۇق، يېتەلمەيدىغانغا كۆزىمىز يەتتۇق. بىز دۇنيانىڭ ھەممە يېرىگە بېرىپ، ئۆزىمىزنىڭ بىر مۇستەقىل دۆلىتىمىزنىڭ بار ئىكەنلىكىنى بىلدۈرۈپ، مۇشۇ دۆلەت بېسىۋالغان زېمىننى ئەسلىگە كەلتۈرۈش توغرۇلۇق بىز بۇ ئىشنى ۋەتەننىڭ سىرتىغا چىقىپ قىلىشىمىز كېرەك. بالىلىرىم بەك ئۇششاق. تېخى ئىككى بالىسى بارتى. ھازىر ئۈچقۇ ئۈچ. بۇ ئەلنىگار، ئەلپىدار، ئەلدىدار. ئۈچ قىز بار. ئۇ ۋاقتىدا ئەلنىگار، ئەلپىدار بارتى. كىچىكتى بالىلار. مەن تاس بەك باي بولۇپ كەتمىگەن ۋاقتىم، نورمال باي بولغان ۋاقتىم. شۇنداق چىرايلىق ئۇزىتىپ قويدۇق. شۇنداق كۆز يېشى تۆكۈپ، ۋەتەندىن شۇنداق تەستە ئايرىلدىكى، شۇنچىلىك يۈرىكى ئېقىپ كەتتى. مەن چوقۇم، مەن ھايات ۋاقتىمدا ۋەتەننى ئازاد قىلىپ قايتىپ كىرىمەن، دېگەن رەھمەتلىك. مەن كېيىن تۈركىيەگە چىققان ۋاقتىمدا، مەن بۇنىڭغا ئۈلگۈرەلمەي قالىدىغاندەك تۇرىمەن. ئۈلگۈرىمەن دەپ ئىشىنىمەن، لېكىن بالىلىرىمنى بولسىمۇ يېتىشتۈرىمەن، دېگەن. بۇ ۋەتەننىڭ ئازادلىقى ئۈچۈن ئاشۇنداق بوسۇغىنى ئاتلاپ چىقىپ كەتكەن. بىز ھەممىمىز ئۈمىدنى ئۇنىڭغا باغلىغان. كېيىن بىز چىقىپ بىللە ئىش قىلدۇق. مۇشۇ رادىيو فرى ئاجادا تۇردى. ئاشۇ ۋەدىسى بويىچە بالىلىرىنى ۋەتەننىڭ دەۋاسىغا بىزگە تەييارلاپ بېرىپ، ئۇ دۇنياغا كەتتى. قېرىنداشلار، مەن بۈگۈن ئۇنىڭ قىزى توغرۇلۇق سۆزلەشتىن بۇرۇن، مەن ئابلىكىم باقىنى ئەسلىمەي تۇرالمايمەن. ئابلىكىم باقىغا، دىلبەر خانىمغا مۇشۇنداق بالىلارنى، بىزگە قەھرىمانلارنى يەتكۈزۈپ بەردى. بۇنىڭدىن 3 يىل بۇرۇن، ئۆزۈڭلار بىلىسىلەر، ئۇيغۇر ئامېرىكىنىڭ ئۇيۇشمىسىگە مېنىڭ نەۋرەم قوزات ئالتاي رەئىس بولغان. ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى 20 يىلغا يېقىن قۇرۇلغاندىن تارتىپ، بۇ قەدەر ھەممە ئادەم ئۆز ئالاھىدىلىكى بىلەن ئىش قىلدى. لېكىن بۇ 3 يىلدىكىدەك ئىشنى مەن كۆرمىدىم. مەن ئۆزۈممۇ باشقۇردۇم ئىككى قارار. ھەممە نەرسە پۇل بىلەن بولىدىكەن. قوزات ئالتاي ئۆزى بىر كارخانىچى ھەم تىجارەت مەكتەپ ئاچقان بولغاچقا، ئۆز خەلقىدىن ئىقتىسادىنى، ئۆزىنىڭ ھاياتىدىكى ئەڭ سۆيۈملۈك نەرسىلىرىنى بىرنى ئايىمىدى. مۇشۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدا چوڭ بۇرۇلۇش ياساشتا ناھايىتى چوڭ رول ئوينىدى. قوزات ئالتايغا كىملەر بىللە قانات بولۇپ تۇردى دېسىڭىز، ئەلپىدار مۇئاۋىن رەئىس، ئارسلان، گۈلچېھرە رادىيودىكى گۈلچېھرەنىڭ يولدىشى ئارسلان ۋە يەنە قالغان بورت ئەزالىرى. بۇنىڭدا ئېتىبار خېنىممۇ بار، بىللە ئاشۇ ئىشلەۋاتقانلارنىڭ ئارىسىدا. ئاشۇنداق قوزات ئالتاينىڭ ئۆپچۆرىسىدىكى بورت ئەزالىرى ھەممىسىنىڭ ئىسمىنى تۇتۇۋالماپتىمەن مەن، قېرىنداشلار. تارىختا كۆرۈلمىگەن، مىسلى كۆرۈلمىگەن خىزمەت نەتىجىلەرنى ياراتتى ۋە شۇنداق بىر دەۋا ئۇسلۇبلىرىنى ئوتتۇرىغا چىقتى. ئېسىڭلاردا بارمۇ؟ ئاشۇ قىشتا، قىشقىرى سوغۇقلاردا ھەممىسىگە ئوخشاش كىيىم كىيدۈرۈپ، پۇتىغا ئىشكاللارنى سالدۇرۇپ، كېچە-كۈندۈز ئاشۇ يەردە ئولتۇرغانلىرى. بۇلار بىزگە دەۋانى ياشلار، زىيالىيلار يەنە يېڭىچە بىر ئۇسلۇب بىلەن دەۋا قىلىش ئۇسلۇبلىرىنى ئۆگەتتى. ئەمدى ئاشۇ نەرسىلەرگە، ئاشۇ زەنجىرلەرگە پۇل كېتىدۇ، چاپانلارغا پۇل كېتىدۇ، ئورۇنلاشتۇرۇش پۇل كېتىدۇ. قۇزات ئالتاي مانا مۇشۇ ئىشلاردا ناھايىتى ياخشى رول ئوينىدى. يەنە قۇزات ئالتاي يۇئەي قۇرۇلۇپ، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى قۇرۇلۇپ، ئۆزىنىڭ بىر تۆت ئادەمنى ئەكېلىپ كۈتىدىغان بىر يېرى يوق. ھېلى ئۇنىڭكىدە، ھېلى بۇنىڭكىدە يۈرەتتۇق، قېرىنداشلار. مەنمۇ ئورۇنلىيالمىغان، ئۇيغۇر ئۆيى پۇل يىغىپ، مەنمۇ قىلالمىغان شۇ ئىشنى. لېكىن قۇزات ئالتاي ئۇيغۇرلارغا، ئۇيغۇر بىر جامائىتى يىغىلىدىغان ئۇيغۇر سەنتىرىنى تەييارلاپ بەردى. ئۇ ئېيىغا 10 مىڭ دوللار ئىجارىنى ئۆزى تۆلىدى. بىر يىلدا 120 مىڭ دوللار ئىجارە تۆلەپ، ئاشۇ ئۇيغۇر سېنتىرىنى ئۇيغۇرلار نەزىر چىراغ قىلامدۇ، توي قىلامدۇ، بالا ئوقۇتامدۇ، بالىلارنى سۈرەييە ئۇيغۇر تىلىدا ئوقۇتۇۋاتىدۇ، ھەم مەكتەپ ئېچىۋاتىدۇ. مۇشۇ ئىشلارنى قۇزات ئالتاي ھازىرلاپ بەردى. قۇزات ئالتاي ۋە قۇزات ئالتاينىڭ ئەتراپىدا بىللە ئىشلەپ قوللىغان بارلىق سەپداشلىرىغا رەھمەت ئېيتىمىز. مەن شەخسەن بىر مەنىۋى ئانا بولۇش سۈپىتىم بىلەن بۇلارنىڭ قىلغان ئەمگىكىگە زور شانىسى بېرىمەن ھەم رەھمەت ئېيتىمەن. تارىخنى ئۆزگەرتتى، ئىسلاھ قىلدى. ياشلار بىلەن چىقىپ، ناھايىتى ياخشى نۇرغۇن ئىشلارنى ئورۇنلاشتۇردى. ھۆكۈمەت بىلەن پارلامېنتتا، ھېلى كونگرېسنىڭ ئىچىدە پۈتۈن ئۇيغۇرلارغا، ئۇيغۇر خەلقىگە ئۇيغۇر دەۋاسىنى خەلق چىقىپ قىلىدىغان ھالەتكە ئەكەلدى. ئىككى ئادەم، ئۈچ ئادەم، بەش ئادەم ئەمەس، پۈتۈن خەلق كونگرېسكە كىرىپ دەۋا قىلالايدىغان، ستېيت دېپارتمانغا كىرىپ دەۋا قىلالايدىغان، ئومۇمىي ئۇيغۇر ھەممىسى كىرىپ ئۇيغۇر قانۇنىنى ماقۇللىتىشقا ئاشۇنداق ئايلىنىدىغان دەرىجىگە ئەكەلدى. شۇنى ئەلپىدار خېنىم، ھەرنىگار خېنىم، ۋاقتىدا تۇمارىسلارمۇ بارتى، تۇمارىسلارمۇ كىردى. مۇشۇنداق ھەممىسى، زۇبەيدە، مۇشۇنداق ھەممىسى كىرىپ مۇشۇ ئىشلارنى قىلدى. ھەم بىزنىڭكى سەپداشلىرىمىز، ھەم مەن بىر كۈن كىرسەم نۇرمەمەت مۇساباي، قەلبىنۇر ئاشۇ كونگرېسنىڭ ئىچىدە ئايلىنىپ يۈرۈپتۇ. بۇرۇن ئۇلارمۇ ئانچە بەك كىرىپ كەتمەيتتى، بىزلەر كىرىپ خەۋەرنى يەتكۈزدۇق. قارىسام، ئاشۇ تەشكىللەشلەر بۇلارنىمۇ ئۆزىنىڭ ئورنىدا قويۇپ، بىر سەپ دوستلىرىنى ئەكىرىپ كونگرېسنىڭ ئىچىدە ئايلىنىپ يۈرىدىغان بوپتۇ. دېمەك، مۇشۇنداق بىر ئىسلاھاتنى بۇلار ئېلىپ باردى. نۇرغۇن نەرسىنىڭ نېمىسىنى ئاچتى. شۇنىڭ بىلەن بۇلارنىڭ ئىلھامى بىلەن جامائەت، مېچىت جامائىتى دەپ يىغىلىپ، مېچىت جامائەت ئورنىنى ئېچىپ، بىر مېچىتنىڭ ئورنىنى ئالدى يەنە. سېتىۋالىمىز دەپ ھازىر 200-300 مىڭ دوللار پۇل يىغىپ بولدى. 300-400 مىڭ دوللار يىغدىمىكى، 1-2 مىليون سېتىۋالىدىغان ئوخشايدۇ. يەنە قالغان پۇلنى جامائەتتىن يىغىپ قىلىدۇ. ئەمدى ئەلپىدار خېنىم بۇ قېتىم قۇزات ئالتاي، مەن قىلماي، مەن تىجارىتىمنى قىلاي. چۈنكى بۇ سىياسەتتە يەنە باشقىلار قىلىپ باقسۇن دەپ ئۆزى، ئۆزىنى يەنە كۆكەتمەيدىغانلىقىنى، 3 يىل خەلقىگە قىلىپ بەرگەن ئىشىنى، يەنە سىرتتىن ھەر قانداق ياردەم بولسۇن قىلىپ تۇرىدىغانلىقىنى ئېيتتى. بۇ قېتىم قۇزات ئالتاي ئۆزىنى كۆرسەتمەيدىكەن. ئەمدى كىم كۆرسىتىدۇ دېگەن ۋاقتىدا، بىز ھەممە جامائەت كىمنى لايىق كۆردۇق دېگەندە، پىشىپ يېتىلگەن ئىنقىلابچى ئائىلىسى، سىڭلىسىمۇ ئىنقىلابنىڭ ئىچىدە، ئاچىسىمۇ ئىنقىلابنىڭ ئىچىدە، بىز ئەلپىدار خېنىمنى مۇشۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىگە رەئىس قىلىش تەكلىپىنى بېرىۋاتىمىز. مانا شەخسەن مەن بېرىمەن. چۈنكى مۇشۇ 3 يىل، 4 يىل ئىچىدە بۇ قىزنىڭ قىلىۋاتقان ئىشلىرىنى، ھېلى خەقنىڭ سىياسىي پاناھلىقىنى ئېلىۋاتقان، ھېلى نامايىش ئۇيۇشتۇرۇۋاتقان، ھېلى يازىدىغاننى يېزىۋاتقان، ھېلى ھۆكۈمەتكە دوكلات يېزىۋاتقان، ھېلى ئۇلارنى كۆرۈشتۈرۈشكە يىغىۋاتقان، مۇشۇ سىياسەتتە شۇنچىلىك پىشىپ يېتىلىپتۇ. شۇ بۇ ئائىلىدە دېدىمغۇ، ئەلنىگار سىڭلىسى ئاقسارايدا ماركو روبىيونىڭ يېنىدا ئىشلەيتتى. ئەمدى ھەدىسى ئەلپىدار خېنىم جامائەتنىڭ خىزمىتىنى قىلغىلىق. بۇ ئائىلە ئابلىكىم باقى پۈتۈن ئۆمۈر قىلغان ئارزۇسى خۇدايىمنىڭ ئالدىدا ئىجابەت بولدى. قىزلىرىم ۋەتەننىڭ ئازادلىقىنى خىزمىتىنى قىلسۇن دەپ بېرىپ كەتتى بىزگە. شۇڭا مەن مۇشۇ ئابلىكىم باقى ئىلتەبىرنىڭ قىزى ئەلپىدار ئىلتەبىرنى ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىگە ئۆزىنى كۆرسىتىشكە ھەممىمىز تەكلىپ قىلدۇق. ماقۇل دېدى، كۆرسەتتى، كۆرسىتىدىغان ئىشنى ئاڭلىدۇق. لېكىن بۇ سايلامدا مۇشۇ ئامېرىكىدىكى بارلىق ئەزا ئۇيغۇرلارنىڭ، ئەزا ئەمەس ئۇيغۇرلارنىڭمۇ ئۆزىنىڭ بىر ياخشى ئىشلەيدىغان، ساغلام بىر قىزنى سايلىشىنى ئۈمىد قىلىمەن. مۇشۇ ئەلپىدار خېنىمغا ھەممىڭلارنىڭ بېلەت تاشلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. شەخسەن مەن ئۆزەم بۈگۈن بىر كۈن بۇرۇن بىر بېلەتنى تەييارلاپ قويدۇم، تاشلايمەن. ئەتە پۈتۈن ئائىلەم بىلەن بېلەت تاشلايمەن. بارىمەن. يەنە قالغان ئۆيدە بارماي، ئاشۇ يىغىنغا بارمايدىغانلار، بالىلىرىڭلار بولسا بالىلىرىڭلارنىڭ ھارۋىغا سېلىپ، ئىشىڭلار بولسا رۇخسەت سوراپ، ئەتە ئەلپىدار خېنىمغا بېلەت تاشلاشقا، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ ئامېرىكىدىكى ئۇيغۇرلارغا رەھبەر بولۇشقا ئابلىكىم ئىلتەبىرنىڭ قىزى ئەلپىدار خېنىمنى سايلاشقا كېلىشىڭلارغا چاقىرىمەن. رەھمەت سىلەرگە.